साईं फरमाई था माशाल्लाह केतिरो अज़ीम अॼु ई जलसो आहे الشيء الجميل اننا هنا في هذا المكان يتخرج طلاب في العلم والقران والحديث اي هنا محفل جي سبن کا خوبصورت مجمعي جي جلسي جي گال يا آهي تا اڄ هتي شاگرد جيڪي عالم ٿيا طالب علم اوه هتي جيڪي قران ۽ حديث مڪمل ڪري عالم ٿيا انهن جي محفل جو نسبت ان کان ولكن الشيء الجليل دائما هذه السعادات فاور ووركس يعملوها الاحزاب والاعراس والمناسبات الكبيره ولم نشهد هنالك احتفال يحتفلون بتخرج طلاب العلم وهذا شيء جميل الحمد لله شيء جميل سيدي فرمائن تا ت توهان هن وقت ڏٺو ته هن وقت هي جيڪي آتش بازي ڪئي وئي اڪثر اوقات اسان شادي جي اندر ڏسندا آهيون ته اها آتش بازي ڪئي وئي ٿي خوشي ۾ پنهنجي بچو ته منهنجي بچي جي شادي ٿي آهي يا اسان ڪنهن محفل ۾ ڪندا آهيون جيڪا جيڪي سياسي هوندي آهي پاڻ فرمائي ٿا يا ڪا سياسي جي محفل هوندي آهي جنهن جي مراد اها ڪئي وئي آهي ليڪن مونکي اها الهي خوشي ٿي آهي ته اڄ انهن سڀني چيزن جو اهتمام ان ڪري ڪيو ويو آهي ته عالم ٿيا اسان جي بچن جي عالم جي خوشي ۾ اسان خوشي ٿا ٿيون وهذا الشيء يحصل غريب جدا لان هذا نراه في الافلام يتخرج فنان فنانون يتخرجون او يتخرج سياسي فالناس تعمل احتفالات ولكن هذا احتفال بدراسة القرآن والحديث وتخريج الطلاب هذا تعظيم لشأنه حتى يحس ويترك مكانة العلم والعمامة التي هي البسوة وأنا فرمائن تا اسان اسدار ادائي تے اڑا جلسہ جلوس نکل کان جے دنیا دی سیاسی ہوندا جے دے اندر تمام ونی او اڑا اڑا اہتمام جن کرا یہ آتش بازی اترو تے خرچ کے ونے تو مگر مکے یہ اشے تمام الائی حیران کن لگی ائے جے اج جے کے طالب علم جے کے قران ا حدیث پڑھیا انہن دی خوشی میں اگر یہ کہے ہو تو پان فرمائن تا مکے تمام گھنی تے خوشی تھی ائے مانو دے اندر یہ ذہن ودو ونے سب سب کا ودی خوشی تنے کریو इजाज़त वठी पोइ असां फाड़िया हा ऐं मुंहिंजे मुर्शिद खां मथे को मुल्लू कोन्हे ऐं साईं जी इजाज़त सां फाड़िया हा